اوم سائين رام. تمام سهڻي سهڻي صبح. اسان جي پاسي ۾ هڪڙو سنڌي رٽائرڊ ماڻهو هوندو هو. 65 يرس اولڊ هو، 65 سالي جو. هر هفتي ۾ بئنڪ ويندو. ان جو ڏينهن فڪس ٿيل هوندو. اتي پنهنجي دوست گهنشام کي به گهرائيندو. ٻئي پاڻ ۾ گڏجندا بئنڪ ۾. اتي ويهي ڪري ٿورو ڳالهيون ٻولهيون ڪندا. ٻاهر ٽپريء تي چانهه پيئندا. اڌ ڪلاڪ ڪلاڪ ٽائيم پاس ڪري ايندا. هر هفتي بئنڪ وڃي پاس بڪ کڻي وڃي ۽ پلس چيڪ کڻي وڃي. هر هفتي 5000 روپيا وڊرا ڪري. مان چيومانس ابي سڀ آن لائن هو گيا هي اس ۾ ان ۾ ڪر تون ڪري. چئي نه مون کي اتي بئنڪ ۾ مزو ايندو آهي، اسان جو اتي گهنشام به گڏجندو آهي، اسان جي سوشل لائف سٺي آهي. چيومانس ٺيڪ آهي ڀائي. هڪ دفعو بئنڪ ۾ ويو ته بئنڪ ۾ شايد ڪيشيئر ڪائي نئين ويٺي هئي، ٿوري غصي ۾ هئي، شايد گهر ۾ گهوٽ سان جهڳڙو وڳڙو ڪري آئي هوندي ته ان کي 5000 جو چيڪ ڏنيس. چيائينس نهين ڪاڪا مين ڪيش نهين the گي آپ اي ٽي ايم سي وڊرا ڪرو. چيائين ديکو مين هر هفتي آتا هي ميري ڪو ڪو اي ٽي ايم بي ٽي ايم نهين سمجهتا هي، پن ون ڀول جاتا هي ميري ڪو، ڪيش ڏي تون مون کي ڪيش ڏي. چيائين نه 5000 مان ڪيش نه ڏينديمانء ڪر، توکي جيڪو کپي تون ڪر پر 5000 مان ڪيش نه ڏينديمانء. چيائين پٽ ائين نه ڪر. چيائين نه مان نه ڏينديمانء، ڏهين هزارين کان هيٺ جيڪا به ڪيش آهي اهو اي ٽي ايم مان وڊرا ڪرڻي اٿئي. چيس ٺيڪ آهي. هي ڇا ٿو ڪري، 5 لک جو چيڪ ٿو لکي ڏيس. چيس ته 5 لک ڪيش ڏي. هو وائڙي ٿي ٿي وڃي، وڃي ٿي مئنيجر وٽ، چئي ٿي هي ٿي 5 لک ٿو گهري ۽ بئنڪ ۾ اٿس به 6 لک ته پيا اٿس. چيائين توکي ڪهڙي ضرورت پئي هن سان پنگو کڻڻ جي؟ هو هر هفتي ايندو آهي، 5000 ڪڍائي ويندو آهي، اسان جو سٺو گراهڪ آهي، توکي عقل سمجهه ۾ نٿو اچي؟ چيائين هاڻي ڇا ڪيان؟ چيائين ڏينس وڃي ڪري 5 لک، ڇا ڪندين ڀلا هاڻي؟ هن کي به غصو جام ٿو اچي، ڇا ٿي ڪري سڀ ننڍا نوٽ ٿو کڻي، ڏهين جا نوٽ، ويهين جا نوٽ، 50 جا نوٽ، 100 جا نوٽ ۽ ڪجهه 500 جا نوٽ ڪري ٺاهي ڪري کڻي ٿو اچي. چيس کڻو ڪاڪا، کڻي وڃو اهي توهان جا پئسا ۽ ڳڻي ڪري وڃجو، پوء اتي گهر وڃي نه مون کي چئجو ٻه نوٽ گهٽ نڪتا يا چار نوٽ گهٽ نڪتا. چيس ڪائي ڳالهه ڪونهي پٽ، ڪائي ڳالهه ڪونهي. ان جا پئسا کڻي ٿو اتي ئي رکي ٿو. ان مان هڪڙي نئين ٿپي، نيون جيڪي نوٽ هئا 20 جا ٻه ۽ 1000، ڏهين جا هڪ ٿپ 5000 الڳ ڪريس ٿو، ان سامهون ئي الڳ ٿو ڪري ۽ ٻي سلپ کڻي ڪري ان ۾ سلپ ۾ ڀري ٿو 4,95,000، ان کي ڪيش ڏيس ٿو. هاڻي هي تون منهنجا ڊپازٽ ڪر. ڇوڪري وائڙي ٿي ٿي وڃي، چئي يار، چئي ڏس مون کي تو تي وشواس آ، تون آرام سان ڳڻ، مان هتي ويٺو آهيان، مون کي سلپ تي اسٽيمپ ماري ڪري ڏئي ڇڏ ڪر. ان ڪري رٽائرڊ ماڻهو سان ڪڏهن به پنگو نه کڻو. رٽائرڊ ماڻهو جي جيڪا عمر هوندي آهي نه، he is 30 years with 35، 35 year, 30 years young with 35 years experience. چو اوم سائين رام، چو اوم سائين رام.